في سؤال اتكرر كتير، يعني ايه فراز وازاي اعمل فراز واكونها ازاي؟ عندنا مشكلة في الفراز. يعني ايه فراز؟ يعني جملة بكونها ازاي؟ لازم اكون عارفة ان لا فراز فيها 3 شروط: دوا كومونسي بار اون ماجوسكول، وكلمة ماجوسكول يعني لازم الحرف اللي أبدأ بيه الفراز يكون كبير. فور اكزامبل، مثلا ما اكتبش الا كده، اكتبها ا ماجوسكول، وهكذا. نمرو دو، دوا ترميني بار ان بوان. يعني ايه دوا ترميني بار ان بوان؟ يعني اخرها بوان، مش المقصود بوان بمعنى بوان، لكن احنا بناخد كمان حاجات تانية زي مثلا بوينت اكسكلاماسيون، بوينت انتروجاسيون. يبقى مش شرط بس البوان، ممكن يكون بوينت اكسكلاماسيون او بوينت انتروجاسيون، ده معناه ان الفراز دي انتهت. اولها ماجسكول اخرها بوان، بوينت اكسكلاماسيون او بوينت انتروجاسيون، يعني دي فراز. الحاجة التالتة، الشرط التالت عندي ا ان سونس. وعشان الجملة ا ان سونس يعني يكون ليها معنى، لازم يكون فيها سوجي وفيرب. سوجي ايفر، يعني ايه سوجي ويعني ايه فيرب؟ سوجي ستادير كي، مين. فار اكزامبل، سامي جو او بالون. كي جو او بالون سامي؟ لو هاجي ابص كده هلاقي في سوجي. طيب كو في سامي، وده نتنقل للنقطة التانية، الفيرب كو في سامي بيعمل ايه؟ جو. دونك لو انا عايزة اعرف السوجي هسأل افيك كي، عايزة اعرف الفيرب هقول كو في. كده احنا حققنا شروط الفراز. فار اكزامبل، هقول les enfants parlent majuscule point. Qui parle les enfants? Que font parlent? عندي sujet et verbe. Phrase de Hamana, يعني دي phrase كاملة، صح مظبوط، توفرت فيها كل الشروط اللي تخليني أقول إنها phrase. فتكوين الفراز مش صعب، ممكن أعمل فراز من دومو، يعني نو وبر، لكن المهم أرتبها مظبوط، أوفر فيها كل حاجة من ماجسكول من بوان. اكزامبل تاني، هدى مونج لا بوم. كي مونج هدى، أدي سوجي. Que fait Huda? Mange, verbe, عندي majuscule, point à la fin. C'est une phrase correcte. كده احنا عرفنا ازاي نعمل phrase وايه هي الفراز. نبدأ نحل اكزرسيس مع بعض. Et on commence avec exercice. Souligne le sujet de chaque phrase. عشان اجيب السوجي يعني هسأل كي، مين، كي. وخلي بالكم ممكن يكون السوجي pronom personnel je tu il elle nous vous، ممكن يكون نون كومان جروب نومينال او نون بروبر. ففيت اتونسيون، فراس كده بار فراس. نمرو ان لو شا دور سور لو كانابي. كي دور، يبقى انا بسأل على الفعل، بسأل على الفيرب كي دور سور لو كانابي. كي دور، الإجابة لو شا. Numéro 2. Les oiseaux chantent dans le jardin. Qui chante? Qui chante? Les oiseaux. لما باجي اعمل سوليني مش بقول شال لوحدها او oiseau لوحدها، لازم الديترميناو معاها le la un une. Numéro 3. Ma soeur mange une glace. Qui mange une glace? Qui mean? Ma soeur.
Malheureusement, la voiture est en panne. Qui est en panne? Faites attention, هنا في malheureusement. ما حدش يعمل لي سوليني له malheureusement. من ضمن الأخطاء اللي بتقعوا فيها إن أنتوا أول كلمة بتشوفوها بتقولوا هي دي السوجي. لا، هنا malheureusement مش سوجي. لما أجي أسأل أقول كي est en panne؟ مين اللي عطلان؟ أكيد مش malheureusement، أكيد la voiture، العربية. يبقى مش شرط كل كلمة في الأول تعتبر سوجي. Dans le jardin, les fleurs poussent rapidement. Qui pousse rapidement? Les fleurs. Mais dans le jardin, برضو هنا مش أول كلمة. Donc, je veux savoir le sujet. Je demande, ou je dis la question qui. Je pose la question dit qui. ندخل في numéro 2. Numéro 2 entoure le verbe de chaque phrase. Entoure le verbe. Pour savoir le verbe, je demande que fait. Ou qu'est-ce qu'ils font? Ou que font? كلها بمعنى واحد. نيميرو 1، لو شيان أبوا توت لا نوي. كو في لو شيان؟ هنا بقى بسأل على السوجي، بحط السؤال الكيستيون بتاعتي على السوجي عشان أجيب الفرق. يبقى أنا عايزة أعرف السوجي، هسأل على الفرق، يعني بطرح السؤال على الفرق. عايزة أعرف الفرب، هسأل على السوجي. كو فون أو كو في؟ كو في لو شيان أبوا؟ Numéro 2. Nous jouons au ballon. Nous jouons au ballon. Jouons. Depuis ce matin, le soleil brille. Que fait le soleil? Brille. Bardo, hena, faites attention. Mais شرط تكون deuxième mot, تاني كلمة هي الفرق. ممكن تبقى مترحلة شوية زي phrase numéro 3. Numéro 4. Les enfants dessinent sur une table. Que font les enfants? Bien, Mélodie. Que font? Dessinent sur une table. Numéro 5. Avant le repas, la cloche sonne. Et le verbe à la fin sonne. Donc, ce n'est pas deuxième mot. Faites attention. Exercice 3. Recopiez les mots dans le bon ordre pour reconstituer des phrases. Mais c'est à toi de mettre les majuscules et les points. هنا مطلوب مني إني هرتب الكلمات، بس خلي بالكم من الماجسكول et point. Vite, très, je pars le cours. D'abord, je commence avec le sujet. هنا فين السوجي؟ لو بصينا كده هلاقي إن اللي ينفع السوجي هو le, je pars. طب السوجي ده بيعمل ايه؟ كو في؟ فين الفيرب؟ كور. وبعدين لو رست دو لا فراز بريدت. تاني نيميرو دو، لا اسكارجو ام لي بلوي. مين هنا ينفع سوجي؟ عندي لا بلوي وعندي لي اسكارجو، اللي هيحكم معايا هو الفيرب. Si je regarde le verbe, je vois le verbe terminé par ENT. معنى انه ترمين par ENT يعني السوجي بلوريال. مين بلوريال؟ La pluie أو les escargots؟ Les escargots. Donc, les escargots, majuscule, M, la pluie, point A. Numéro 3. Roi, animaux, et, lion, des, le. Bardo, hina, handi. Roi, ممكن تبقى sujet. Animaux, ممكن. Ou lion, ممكن. Je regarde le verbe. Le verbe, handi, est. Et, le verbe être, est, vient avec il ou elle. Donc, les animaux, مش ممكن تكون sujet. Handi, roi, ou lion. لو فكرنا شوية, هنلاقي إنه بيقول إيه؟ الأسد ملك les animaux. يعني مين الأول؟ ليون. دونك لو لازم نكتب الديترمينون وماجوسكول لو ليون اي فيرب لو روا دي زانيمو و فينال. نيميرو 4 سور اكوري برانش بتي صوت لي لو. مين سوجي؟ عندي برانش، إكوري.
Le verbe sot termine par e. E يعني singulier, il ou elle. Mille singulier, أكيد مش branche, لأن branche termine par s pluriel. Donc écureuil. هقول le écureuil مش هتنفع. لو قلت le écureuil هنا دو فويل le e écureuil e ما ينفعش. يبقى أكيد في حاجة في النص هتفصل بينهم، وإلا كان جاب آلة حسرة في الاختيارات. مين؟ adjectif petit. يبقى le petit écureuil saute sur les branches. Point final. Exercice 4. Assemble les mots pour créer une phrase complète avec un sujet, un verbe et un complément. كلمة complément دي ولو يعني لو هتبصوا في الفيديو، بس أنا مش عايزة أدخل في اللسون تانية. الكومبليمون هو الكلمة اللي بتيجي بعد الفرق اللي احنا بنقول عليها كده أنا رب المفعول به، ودي هتلاقوها عندكم في القناة في شرح مفصول، يعني مفصل تماما وفيديو منفصل خالص. طيب يبقى الكومبليمون ده هيجي بعد الفرق. أوكي، احنا عندنا السوجي لوازو جولي لو بابا، فيرب شونت كويزين جو. كويزين هنا مش بمعنى مطبخ، بمعنى بيطبخ. كومبليمون او بارك، بارك يعني جاردان. une tarte dans le ciel. المطلوب مني je fais trois phrases. هعمل trois phrases. Je peux commencer par l'oiseau chante dans le ciel. مثلا وبرضو ايه majuscule et point. L'oiseau chante dans le ciel. Point final. Phrase 2, Montenaoul. Julie joue au parc. Julie joue au parc. Point final. Numéro 3, le papa cuisine une tarte. Au papa cuisine une tarte. أتمنى تكونوا استفدتم من الفيديو. مرسي، يا أوروبا.